السماء هؤلاء من خلق صالح۔ وقالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ آمنت بالله، صدق الله مولانا العظيم۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على سيدنا مولانا محمد وآله وسلم۔ الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا خاتم النبيين، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين، الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين، الصلاة والسلام عليك يا نورا من نور الله، وعلى آلك وأصحابك وآل بيتك يا سيدي يا محمد رسول الله۔ فتح پروردگار امت محمد، دوستدار امہ یارم تابع اولاد علی، مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل، پاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ بعد از کلام سامعین کرام، اللہ رب العزت جل جلالہ و عم نوالہ دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے ہک مقام توں ݙو آیات بینات تلاوت کرݨ دا شرف حاصل کیتا۔ دعا ہے عظیم آیات بینات دا صحیح مفہوم، معنی مطالب، ترجمہ، تفسیر، تشریح سݨاوݨ دی اللہ توفیق ݙے۔ اللہ رب العزت اڄ مقدس معطر منبر العرفہ محفل دارالعلوم رضویہ دے ادارہ دے اندر جمعۃ المبارک دے موقع دے اتے سعادت حاصل تھیندی پئی ہے۔ اللہ کریم دی ذات پاک تمام دا آوݨا اپݨی بلند پاک بارگاہ وچ شرف قبولیت عطا فرمائے۔ رمضان المبارک دی مقدس ساعتاں، مقدس برکتاں اور مقدس لمحیاں دی عزت دے نال اللہ کریم دی ذات پاک ایں ادارہ نال جتنے احباب مخلصین ہیں، اللہ تمام دے مال و جان وچ مزید برکت اور وسعت عطا فرمائے۔ اور قبلہ استاذ العلماء فخر الصلحاء قبلہ وݙے استاذی محترم صاحب، اللہ تعالیٰ آپ کو صحت کاملہ، عاجلہ، عاقلہ اور صحت کلی عطا فرمائے۔ آپ دا سایہ بپایہ ہما پایہ تا دیر تک جماعت اہل سنت دے عشاق دے سراں دے اتے سلامت با کرامت با عافیت فرماوے۔ اور ذی قدر قبلہ استاذی محترم صاحب، صاحبزادہ والا شان اور عمائدین علاقہ، آقا کریم دی ذات پاک دے ذکر مبارک دی سماعت واسطے تشریف فرما سائیں دے تمام سوہݨے غلام۔ اللہ کریم دی ذات پاک نے جماعت اہل سنت کوں اے اعزاز عطا کیتے کہ جس وقت وی آقا کریم دے ذکر مبارک دی محفل دا کہیں جگہ دے اتے کوئی اہتمام تھی پوندے تاں اے لوگ اپݨی تمام تر مصروفیات کوں پس پشت رکھدن اور اپݨے پاک نبیاں دے ذکر اقدس دی سماعت واسطے انہاں پنڈال دے اندر حاضر تھیندن تاکہ آقا کریم دی ذات پاک دی تمام ذکر اذکار کوں سݨ کے بندہ اپݨے ایمان کوں جلا وی بخشے اور اپݨے عقیدے دا قبلہ وی درست کرے۔ اے اللہ کریم دی ذات پاک دا جماعت اہل سنت اتے کرم ہے۔ اور وحدہ لا شریک دی ذات پاک نے جماعت اہل سنت دا جڑا اے عقیدہ عطا کیتے نا، ایں عقیدے دے اندر پہلی بات اے ہے کہ بغض کائنی۔ ایں عقیدے دے اندر بغض دے نال نال حسد کائنی، اور ایندے حسد دے نال نال ایندے اندر وݙائی کائنی، بلکہ عاجزی رکھدے تے کمال رکھدے، جھک نوائی رکھدے تے کمال رکھدے۔ اور اے سارا کجھ جڑا کجھ خیرات ساکوں ملے نا، اگر کتاباں کوں کھنگالو، کتاباں دے ورقے ولاؤ اور کتاباں دی ورگردانی کرو، اے ساکوں آپے نہیں ملا، اے میݙے رب دی عطا ہے۔ اور میݙے اللہ کریم دی ذات پاک دی ونڈ ہے، اے میݙے اللہ دی ذات پاک دی تقسیم ہے۔ کہیں کولوں اگر علم ہوسی نا، اوندے کول تکبر ہوسی۔ اور اے یاد رکھو، جیندے کول علم دے نال تکبر آ ڳئے نا، تے ساݙے وݙیاں بابیاں اپݨیاں کتاباں دے اندر لکھ چھوڑا، تکبر عزازیل را خوار کر، بزین دانۂ لعنت گرفتار کر۔ آپ فرمائے، جڑا علم ہے نا، ایندا معنی تھیندے ڄاݨنا، تے ڄاݨنا یعنی جڑا بندہ کہیں چیز کوں ڄاݨدے، تے اگر او بندہ اکڑیج ونڄے، ول ݙسا تے سہی، تیرے ڄاݨݨ دا فائدہ کیا؟ تیرے معلوم کرݨ دا فائدہ کیا؟ اگر کوئی بندہ جتی پالش کرنا ڄاݨدے تے او اکڑیج ٻاہوے، میں تیری جتی پالش نہیں کریندا، شالا کرے، توں ڄاݨے ہی نہ ہا، تیکوں کہیں شے دا پتہ ہی نہ ہووے۔ پتہ چل ڳیا، جیندے کول علم ہووے تے ول اکڑیج ونڄے، اوندے علم گھنݨ دا فائدہ ہی کائنی۔ علم ہووے تے جھک ونڄے، علم ہووے تے عاجزی ہووے، علم ہووے تے انکساری ہووے، علم ہووے تے جھک نوائی ہووے، ول کمال ہے، ول چس ہے، ول مزہ ہے اور ول چاشنی ہے۔ اے تاں کائنی کہ بندہ نکی جئی کاغذ آلی ہک ورقہ گھن تے آوے، گتے دے اتے اوندا ناں لکھایا ہووے، تے ول او اپݨے علاقے جو آوے، ول او آکڑاوے، مخرمہ نہ آوے، کہیں کوں مکھ ہی نہ مارے، کہیں کوں اہمیت ہی نہ ݙیوے۔ میرے کول فلاݨی ڈگری ہے، میرے کول فلاݨی ڈگری ہے۔ تیکوں ڈگری ݙتی ہے انگریزاں، تیکوں ڈگری ݙتی ہے لنڈیاں، تیکوں انگریزی ݙتی ہے لنڈے دے مالاں۔ اے جیڑھے بیچارے حافظ تے عالم ہن، انہاں کوں ڈگری ݙتی ہے خدا تے محمد مصطفیٰ۔ اے بات یاد رکھائے، جݙݨ وی اللہ رب العزت دی ذات پاک۔ نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ اللہ اکبر۔ اے رب تعالیٰ دی ذات پاک دی ایک عطا ہے۔ اللہ کریم دی ذات پاک نے ایں وجہ واسطے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا کہ سب توں پہلے جیکوں میں رب تعالیٰ دی ذات پاک نے کوئی چیز عطا کیتی ہے نا، او کہیں کوں میں خدا مال نہیں ݙتا، کہیں کوں میں دولت نہیں ݙتی، کہیں کوں منصب نہیں ݙتا، کہیں کوں عہدہ نہیں ݙتا، کہیں کوں میں رب تعالیٰ دی ذات پاک نے ڈگری نہیں ݙتی۔ سب توں پہلے اللہ کریم دی ذات پاک نے پوری انسانیت دا باپ ہے، ابو البشر ہے، ابو محمد، حضرت سیدی بابا آدم علیہ السلام۔ اللہ کریم دی ذات پاک نے آپ کوں جیڑھی چیز پہلے عطا کیتی ہئی، او اللہ دی طرفوں علم ہے۔ اللہ اکبر۔ قرآن مجید فرقان حمید اگر مطالعہ کروں چا نا، اللہ کریم دی ذات پاک نے واضح طور تے کلام مجید فرمایا، فرمایا، انسانو، میں رب تعالیٰ دی ذات پاک نے کائنات دے اندر جتنیاں چیزاں ہیں نا، سب کوں میں خدا نے آپ بݨائے اور سب کوں میں خدا نے تخلیق آپ کیتے اور سب کوں معرض وجود دے اندر گھن کے آوݨ والا میں رب آپ ہاں۔ کہیں دی کوئی ذاتی طاقت کائنی، تے نہ ہی کہیں دی کوئی شخصی طاقت ہے، نہ ہی کہیں دی کوئی سماجی طاقت ہے، نہ ہی کہیں دی کوئی معاشرتی طاقت ہے۔ کہ میں رب تعالیٰ دی ذات پاک لوکاں دے دلاں دے اندر محبت پیدا کرینا، لوکاں دے دلاں دے اندر میں رب تعالیٰ دی ذات پاک نرمی پیدا کرینا، لوک لوکاں نال محبت کریندن، عقیدت رکھدن اور محبتاں دے نال پیش آندن۔ اگر میں رب تعالیٰ دی ذات پاک بندے دے دل کوئی سخت کر ݙیواں، ݙسا توں نرم کر سڳدے؟ ݙسا توں اوندے دل کوں ڈھیلا کر سڳدے؟ اے میں کائنات دے اندر تیݙی جو عزت بݨائی ہے نا، اے تیݙی اپݨی عزت نہیں۔ مت توں آکھیں میرے کول ذریعے ٹکے آ ڳئے میری عزت ہے، میرے کول ٹور آ ڳئے میری عزت ہے، میرے کول پاتر شاتر آ ڳئے میری عزت ہے۔ فرمایا تیݙی اپݨی کوئی عزت نہیں۔ قرآن پڑھ، وللہ العزۃ ولرسولہ وللمؤمنین۔ اے کائنات وچ تیݙی عزت نہیں، اگر اے عزت ہے یا خدا دی ہے یا محمد مصطفیٰ دی ہے۔ قرآن مجید وچ اللہ رب العزت دی ذات پاک نے فرمایا، جیکوں سب توں پہلے میں رب تعالیٰ دی ذات پاک نے بݨائے نا، انہاں کوں میں رب تعالیٰ دی ذات پاک نے آپ بݨائے۔ اللہ سئیں جیڑھے آپ ہی بݨائے ہوئے، کیا سارا کائنات دا نظام آپ نہیں وے بݨایا؟ اللہ دی ذات پاک نے فرمایا، سب کوں بݨائے، پر میں بݨایا جتنیاں کوں ہے ݙو طریقیاں نال بݨائے۔ اللہ کیڑھی چیز نال؟ فرمایا، ہک کوں لفظ کن نال بݨائے، اور ہک مخلوق ایہو جہی ہے جیکوں میں رب تعالیٰ دی ذات پاک نے اپݨے ہتھ نال بݨائے۔ ہݨ جیکوں لفظ کن نال بݨائے نا، او زمین آسمان، چرند پرند، نباتات جمادات، حیوانات حشرات، بہائم الارض، جنت دوزخ، ملائکہ، حوراں غلمان، فرشتے، اے سب میں خدا نے اپݨے لفظ کن نال بݨائے۔ اللہ سئیں ہتھ نال کیکوں بݨائے؟ اللہ دی ذات پاک نے فرمایا، آدم۔ اللہ اکبر۔ چلو میں ٻئی طرح آکھاں چا، ساکوں سمجھاوݨ واسطے آکھاں چا، فرمایا انسان کوں میں خدا اپݨے ہتھ نال آپ بݨایا۔ ہݨ ݙیکھو نا، ایݙے اتنا وݙا نیلی چھت والا آسمان ہے، ساݙے سر دے اتوں تانا کھڑے، ساݙے سر دے اتوں تاݨا کھڑے، ساݙے سر دے اتوں تکا کھڑے، مگر اڄ تک کوئی شخص اندازہ نہیں لا سڳدا کہ جیڑھا آسمان ہے، لاندا کتھوں پئے، شروع کتھوں تھیندا پئے، ایندی ابتدا کتھاں ہے، ایندی انتہا کتھاں ہے، ابھردا کتھاں پئے تے لاندا کتھاں پئے، اڄ تک کوئی نہیں آکھ سڳدا۔ مگر اتنا وݙا نیلی چھت والا آسمان جو اللہ دی ذات پاک نے بݨائے، ذری بندے ہیں ڄٹ، ڳویڑ کروں، عرصہ دا لایا ہوسس، کئی سو سال دا لایا ہوسس، کئی سینکڑے سو سال لائے ہوسس، آخر کوں بݨیندے ہوئے۔ اساں ہک کنال دے اتے تمبو تاݨ کھڑا ہے، جݙݨ ہی تمبو کوئی تاݨا ہوسی نا، میرے خیال تے ایکوں چا تے آوݨ والے تاں کجھ ہوسن، ول ایکوں چا تے آوݨ والے تاں کجھ ہوسن، ول ایکوں چاوݨ والے تاں کجھ ہوسن۔ اے جو شودا ہݨ تاݨا کھڑے، چفیروں رسے ہن تے ول ٻدھا کھڑے، ول قابو ہے۔ اللہ نے فرمایا، آ اوئے، اتنا وݙا نیلی چھت والا آسمان تہاݙے سر دے اتوں تاݨ کھڑا ہے، رسی ڳول ݙکھاواں، ٻدھا کیندے نال کھڑے؟ کوئی تکا ݙکھا چا جیندے نال اڑا کیتا کھڑے۔ اللہ سیاں بغیر تکے دے، بغیر رسے دے، بغیر آسرے دے کھڑے۔ فرمایا، الذین یحملون العرش ومن حولہ یسبحون بحمد ربہم۔ اللہ دی ذات پاک نے فرمایا، آؤ، میں خدا دے قرآن کوں پڑھو، میں خدا تہاکوں ݙساواں، میں خدا اتنا نیلی چھت والا آسمان کیویں کھڑا ہے۔ ول اللہ سیاں اتنا وݙا آسمان ہے، ہݨ ہک آسمان دا کائے نہیں نا۔ اللہ دی ذات پاک نے فرمایا، سماوات، ست آسمان ہن۔ اللہ سیاں ول انہاں کوں بݨیندے چوکھا عرصہ لائی۔ ہائے ہائے، قرآن مجید دا مطالعہ کرو نا، چس آندی ہے تے کمال آندی ہے۔ اللہ دی ذات پاک نے فرمایا، یوم خلق السماوات والارض، ہک ݙینہہ بݨائے میں ست آسماناں کوں بݨیندے ہوئے۔ تے ہک ݙینہہ لیم والارض، زمیناں کوں بݨیندے ہوئے۔ ہݨ میں رب نے ست آسماناں کوں ہک ݙینہہ اچ بݨائے تے ست زمیناں کوں ہک ݙینہہ اچ بݨائے۔ پر انسان، جݙݨ تیݙی واری آئی ہے نا، تیکوں بݨیندے ہوئے 9 مہینے لائے۔ سبحان اللہ۔ آسماناں کوں ہک ݙینہہ اچ، زمین کوں ہک ݙینہہ اچ، درختاں کوں ہک ݙینہہ اچ، پہاڑاں کوں ہک ݙینہہ اچ، جنت دوزخ کوں ہک ݙینہہ اچ۔ پر جیلے تیݙی واری آئی ہے نا، جیلے تیݙی واری آئی ہے تاں ول اوں ویلے 9 مہینے لائے۔ پر ہݨ اڳوں ہک ڳالھ ݙاڈھم دی اللہ سئیں کیتی ہے، فرمایا، کیف تکفرون باللہ، کیا ہے تیکوں، میکوں اڄاں ہی نہیں منیندا؟ میݙا انکار اڄاں کریندیں توں؟ تیکوں فٹ بݨاواں ہا، بݨا سڳدا۔ سیکنڈ توں پہلے پیدا چا کراں ہا، کر سڳدا ہاں، مگر تیݙے اتے عرصہ لائے، تیݙے اتے وقت لائے، تیݙے اتے ہک وقت لڳے بݨیندے ہوئے۔ اللہ سئیں چوکھا وقت لڳے، فرمایا، ثم خلقنا النطفۃ علقۃ فخلقنا العلقۃ مضغۃ فخلقنا المضغۃ عظاما فکسونا العظام لحما۔ تیݙی تخلیق دا ذکر تیکوں سائنسدان کائنا ݙسیسی، سائنسدان ہی قرآن دا محتاج۔ اے بیالوجی پڑھاوݨ والا بائیولوجسٹ، اے جیڑھا ہے، اے شودا قرآن دا محتاج۔ اے قرآن دی آیت پڑھ تے تیکوں ورغلائی ٻیٹھے، تیکوں ولائی ٻیٹھے، تیݙے کول فیساں ٻیٹھا پیا گھندے۔ جیڑھا قرآن دے وچوں علم گھن تے اردو کر تے سائنس کڈھ تے تیکوں ݙیوے، اوندی فیس بھریندیں، مر ڳئی کوئی؟ جیڑھا چار مونہاں علم ݙیوے، اوندے اتے سب کجھ خرچ کریندیں۔ جیڑھا تیکوں ڈائریکٹ قرآن ݙیوے، اوکوں مکھ ہی نہیں مریندا، اوکوں اہمیت ہی نہیں ݙیندا، اوندی قدر ہی نہیں کریندا، اوندی عزت ہی نہیں کریندا۔ کیا تھی ڳئے تیکوں؟ توں غیراں دے بوہے تے ونڄݨا چاہندیں؟ توں غیراں دا محتاج بݨنا چاہندیں؟ اگر میݙا بݨنا چاہندیں، ول میں خدا تیکوں ݙو دروازے ݙسینداں، ول تیکوں کائنات وچ کہیں دا محتاج کائنا کریساں۔ اللہ کیڑھا دروازہ ہے؟ فرمایا، یا خدا دا یا مصطفیٰ۔ یا خدا دا دروازہ ہے یا مصطفیٰ دا دروازہ ہے۔ خدا دے دروازے تے کیا ہے تے مصطفیٰ دے دروازے تے کیا ہے؟ ہݨ ایویں نکی نکی ڄٹاں آلیاں ڳالھیں سݨو چا تے ولے اڳاں ٹر پوں۔ اللہ کریم ذات پاک نے فرمایا، جیڑھے میݙے دروازے تے آوائے نا، ہر ویلے ہی نہ آوائے۔ ہݨ تاں بندے ہر ویلے اللہ سئیں کول ٻیٹھے ہن۔ بھئی مرو گھر کہیں نہیں وے۔ ہݨ سارے وصل تاں میں نہ چھلاں، کجھ کجھ تاں تساں آپ ہی ذریعے کجھ سچیندے ونڄائے۔ ہݨ سارے وصل میں نہیں چھلیندا، پاکستان دے حالات کجھ ایں طریقے نال ہوندے۔ بس میں ایویں ڄٹ جیہاں بندہ ہاں تے ڄٹ نہیں، میں خالص ڄٹ ہاں، جٹ من الوٹ لو کان من الدگہ جیہاں بندہ ہاں۔ مگر تھوڑی جہی بات اتے ہوئے تے کوئی غور کرو چا۔ اللہ فرمایا، ہر ویلے میݙے کول نہ آویں۔ اللہ سئیں کیوں نہ آواں؟ فرمایا، تیݙے اپݨے ڈھانڈے ہن، تیݙی اپݨیاں ذالیں ہن، تیݙے اپݨے ٻال ہن، کجھ توں اپݨے انہاں کوں ٹائم ݙے۔ توں جو بسترا چا تے ٹر پئیں، رڑھ ڳئی کوئی؟ کیا ہے تیکوں؟ تیݙے ٻال کائنی، انہاں دے حقوق کائنی، تیݙیاں بیویاں کائنی، انہاں دے حقوق کائنی، تیݙا پیو کائنی، انہاں دا حقوق کائنی، تیݙی ماں۔ توں آکھ مول صاحب، اماں ہائی تاں سہی، پر کیا کروں، ہݨ 12000 جیڑھے او گھن نہیں کے آندی ہے، ول ضروری میں ماں کوں ہاں نال لاوݨے۔ لکھ لعنت ہے، ٻݙ کے مر۔ مر ہی نہ ڳیوں، ٻݙ کے مر۔ چا مکا جوان، مچھ اتار تیݙی ماں دی، ہوٹل تے چک ٻیٹھا مریندے، ماں 12000 کھڑی گھندی ہے، مسلمان ٻݙ کے مر نہ ونڄے۔ جݙݨ دا خدا دا دروازہ چھوڑے وے تے اللہ کولوں منگݨا چھوڑے وے، میݙے رب در در تے پنوائے۔ پن اوئے، کہیں ویلے اوں چوک اچ تے کہیں ویلے اوں چوک اچ تے کہیں ویلے اوں مشین کولوں تے کہیں ویلے اوں بوہے کولوں۔ جے میݙا بوہا چھوڑیسیں تیکوں میں ٻوہے ٻوہے دے اتے ذلیل کریساں، محتاج کریساں۔ اگر میݙا ٻوہا پندیں تے میݙے ٻوہے کوں نئیں چھڑیندا، جے تیکوں کہیں دے ٻوہے تے ونڄݨ ݙیواں، میکوں وی محمد دا رب نہ آکھ۔ اماں تے ابا، اماں تے ابا۔ اے لفظ ٻولو چا، ہوٹھ پھرکاؤ چا صرف۔ سبحان اللہ نہ آکھائے، صرف ہوٹھ پھرکاؤ چا جیڑھے ہیوے انہاں دے۔ ہݨ تاں ابے کوں ابا نہیں آہدے، اماں کوں اماں نہیں آہدے، ابے کوں آہدے جیویں ملک صاحب۔ اے جو ملک دا، اے جو ملک دا، ایں علاقے چ میں ڳیا، او آہدے پیو کوں جیویں گودا صاحب۔ نکلا تاں اوویں گودے چوں ہے، تاں ساکوں ہی پتہ ہے۔ پر خدا خراب کری، پہلے ہی کوں ناں نہ سݙ، چلو اتنا تاں آکھ ابا جی، ابا حضور، بابا سائیں، بابا جی۔ ہݨ جیڑھا ٻچہ، اصل تے غلطیاں کوئی ساݙیاں اپݨیاں ہی ہن۔ جیڑھا ڄٹ ہے، او تاں چلو آکھسی پیو آ، جیڑھا ذرا پڑھا لکھا ہوسی ابا، تے جیڑھا ٻیا انگریزی پڑھدے ہوسی ڈیڈی۔ ڈیڈی دی ہک ورب، ہک فارم ہے، اوکوں آہدن ڈیڈ۔ ڈیڈ دا معنی تھیندے فوت تھیا ہویا۔ اے چاچا ٻیٹھے، الیکٹریشن ہی ہوسی میرے خیال ہے، بجلی والا ہی ہوسی، جیڑھی تار اچوں کرنٹ نہ ٹپے نا، او تار ڈیڈ ہے۔ تے ہݨ ابا ڈیڈ ہے۔ اے ساکوں علم سکھیندے۔ کیا کریسو ایہو علم کوں جیڑھا پیو کوں ڈیڈ آکھے؟ ساکوں علم نہیں چاہیدا جیڑھا پیو کوں ماں تے آکھے۔ ساکوں علم چاہیدا ہے جیڑھے علم کوں پڑھݨ نال ساکوں نبی دا فرمان آ کہ پیو دا چہرہ تکݨ نال ݙو عمرے ہک مقبول حج دا ثواب ہے۔ جیڑھے ابے والے ٻیٹھے ہوئے نا، ہوٹھ پھرکیندے ٻیٹھے ہوئے، میں ݙیہدا کھڑاں۔ آ جیڑھے ابے والے ٻیٹھے ہوئے، میں نہ مسلک اتے ٻولینا، نہ عقیدے اتے ٻولینا، میں تہاݙے نال ٻولینا۔ تساں جیڑھا ہی عقیدہ رکھدے ہوئے، میکوں ایندے نال کوئی سروکار کائے نہیں، مگر میرے خیال دے پیو تاں ہوسی، اماں تاں ہوسی نا۔ تے جیندا پیو ہوسی، میرے خیال دے او تے اساں ایہو کجھ تاں آکھ ݙیسوں، چلو شکر ہے حلال دا تاں ہے۔ ہیں؟ ایہو شکر منگو حلال دی۔ ایہو شکر منگو ابا ہے۔ بھلا کجھ ابا ہے۔ اے ٻاہر والے ملک چلے ونڄو نا، جیڑھے گݙاں دا پیشاب شوق نال پیندے۔ اور سارے ملک چ ہی آ ڳئے۔ ہک بوتل آ ڳئی ہے ریڈ بول۔ ریڈ معنی تھیندے رتا، بول معنی تھیندے موتر۔ سارے چھوہر شوق نال پیندے، رتا موتر۔ نہ ہووے میں منبر تے کھڑا، میکوں جھوٹا کرو۔ جیڑھا کجھ میرے اتے زلزلہ سٹݨا چاہندے وے سٹو۔ ایسا تہاکوں نبی دے دین کولوں منہ جو موڑے وے، رتا موتر پلائے نے، عقل تک پئے۔ اڄ اڳوں پتہ ہے ساݙی لعنت کیا دی ہے؟ جیڑھی انرجی ڈرنک ہے، یعنی موتر پیوݨ نال انہاں چ انرجی آندی ہے۔ اچھا، ول انہاں ہک مونوگرام ݙتے۔ درود شریف، اللہم صل علی سیدنا و مولانا محمد مبارک وسلم۔ نزاکتاں سمجھیا کرو، کیڑھی کیفیت اچ ہے، کیڑھی کیفیت اچ وقت ہوسی۔ تساں جوانیاں ݙٹھیاں ہوسن، تساں لٹا ہوسی او جے جوان۔ اڄ ہی لٹیندے ٻیٹھے۔ میں تے اتھاں ہی آیا تے میݙی اپݨی پھپھڑی پھپھڑی کمبݨ لڳ ڳئی۔ واللہ میں سید تھی تے مصطفیٰ دے منبر تے آیا کھڑا، میں سچی ڳالھ کرینا، جھوٹے تے خدا دی لعنت۔ میکوں استاد صاحب نے رستے چ ݙسائے۔ استاد صاحب نے فرمایا، امام الصرف والنحو، امام الفقہاء، القاب جتنے ݙیوں اتنے تھوڑے۔ آپ دے استاد ہیں۔ ول جیڑھے اتنے وݙے کاملین استاد دے شاگرد ہوندے۔